الو، سلام علیکم قومای گل. قدی برنامه خود احتسابی یعنی اکاونټبیلیټی مو د خدمت شمو حاضر استه. دیگه امی چند روز پیش که مو از بابت یک سیاه سر که ویډیو جور کده دی، ما اور پخش کده دی، دیگه مردما کلو که استه رابطه کد، کلو کمک کد. دیگه تا این امروز که کمک شده. دیگه امو لیست که بلده میچی TV که امدد، دیگه اینی امو لیست استه، ایر که استه مو بخیر پبلش مونی. ای فقط امو رفیقا استه که اعتبار دره. بس بلده میچی TV یعنی که بلده ازمو که استه رایی کده اینی را. دیگه او دانه دانه نام شی نوشته استه، شمو توخ می‌تنین. دیگه هر کس که نام شی اینجی نبوده، اونا باید که ازمو پرسان کنه که نام ازمو چره درش نیه. و ای را که ما هایلایت کدوم، ای که استه ده صرف اینمی ره ما منی شی اډ نکدوم، از ای خاطر که ایر ما تنظیم والا ره دادم و تنظیم والا که استه ایر اډ کده. از تنظیم والا هم که استه لیست شی بالکل جور کده که اونا هم هر شی هم داشته و هر کس که د پیش ازونا جمع کده دانه دانه، یعنی که استه تمام نامای شی درجه. خلاصه دیگه 3 روز پیش که استه باز مو قد تنظیم والا میټینگ داشت. د او میټینگ باز مو فیصله امیر کدی که امی لیست را د گیر از خودون ازونا میدی و دیگه پیسه بایه اینا خودون شی نمشته کنه. باز اینا خودون شی هم نمشته کده، یعنی تقریبا 4 لک پیش ازونا جمع شده. باز ایرم که استه مو انشاءالله اپلود مونی، شمو توخ مونین که نام از کی از کی است و از کی نیه. دیگه تقریبا بلده ازونا که آلی جمع شده 18 لک استه. دیگه امو تر یک بلوک مردما پیسه رایی کده که تا بالی گرفته نشده. یک چند نام بلده تنظیم والا استه، یک چند نام شاید بلده از خودون شی باشه که رایی کده شه. باز ای ویډیو از خاطر امزی مو مونی تا که مردما را پیش روی شی بیلی که جذبات شمو را سلامه که شمو از همیشه قدی مردم کمک کدین و امی رقم کمک خو را جاری بیلین. البته اینی امروز بلده ازی خاندان پیسه برابر شده، دیگه اینا احتیاجی کمک دیگر نداره. خلاصه مو امی ویډیو را ازی خاطر جور نی که دیگه شمو بلده ازی خاندان کمک رایی نکین. اگر بعضی مردما می‌خوایه که کمک کنه، خو دیگه خاندان هم اموتر منده که منی ازو یک مثال شی ما میدیم که صغرا استه و بلده صغرا که 5 ساله یه، او دیگه تقریبا بلده شی 1,70,000 روپیه، حالانکه ویډیو ازو که استه ازی کده پیشتر جور شده، تقریبا 1,70,000 روپیه بلده ازو جمع شده که تقریبا 5-6 لک روپیه اونا د کار شی بود که امی علاج ازی دختر شی شونه و دختر شی از مریضی بور شونه، بلده ازو پیسه جمع نشده. و او لیست هم مو انشاءالله اپلود مونی و اینی لیست هم که ازی برادرا کمک کده، یک جهان تشکر ازونا. دیگه از لحاظ بچای ازو مادر، اونا بچای شی که استه تنظیم والا د دوش گرفته، اونا گفته که بھئی امو تمام تعلیم معلیم ازونا ره که استه مو کنټرول مونی، باید تنظیم بخانه. انمینجی بس مادر ازو رم که استه اونجی جای داده. فقط هم مسئله رهایش ازونا بوده. رهایش ازونا هم که استه یک چند اولی ره مو گپ زده. دیگه اینی بیگا هم که استه موری توخ مونی که دادای خو شی مایه یا نمایه، او چی موگه، چرا که یک بال اینجا یک دنه پیدا شده. امو رفته مو توخ مونی و اونا رم نشو میدی که اونا از دل شی باشه، صبا روزگو گپ نیه، چرا که اونا موگفت تنها باشه. مو هم کوشش امیر دری که تنها باشه. خلاصه مردما کلو هلپ کد. دیگه تا بالی مردما دینزی حد هم درو پیسه رایی کده رهیه و تا حالی که نمشته شده، ما اونای شی موگم نه که او نمشته شده، او تقریبا 18 لکه، یعنی تا اینی امشو 20 لک روپیه پوره موشه. دیگه حاجت دیگه کمک د ای خاندان دیگه نیه. ای ویدیو از خاطر امزی بود که شمو دیگه کمک د ای دادای که استه رایی نکین. کمک ازونا بالکل پوره شده و هر چی که اونا خانه ده کار شی بود، خانه هم انشالله پیدا موشه. بلده شی موگم که 18-20 لک روپیه موشه که او ره مو گرو مونی و او ره که استه یک ساله اوری بله اشتمپ پیپر ساین مونی تا که امو پیسه از خود ازو، از مو نیه دیگه، امو حق ده حقدار برسه. یک چند مسائل که دزی بابت ازی پیش مو کلو ویدیو جور کده و مسائل که در پیش از مو امده، مو بارها قد مردم گفته که برادرا، اول خو باید که آدم یقین خو پخته کنه. وقتی مو که یک ویدیو را جور مونین، شمو بله ازو ای قدر اعتبار مونین که پیسه رایی مونین. بالکل صحیح گپه، پیسه رایی کن، مگر بدی ده کجا مایه که وقتی مو اونا ره موگی نمشته کن، دانه دانه نام هر کس را نمشته کن، هر کس که 10 روپیه داده یا 20 روپیه داده، دانه دانه نمشته کن تا که واضح شونه. لیکن مو مینگرنی قد هر کیس که مو ازی پیش جور کده یا ویدیوش جور کده، او اینمی پیش امده که یک بلوک نامه نمشته نموشه. اونا موگه مو زیاد مو رفت، اینی جنجال بودک، اینی رقم شد، اینی تر شد، بس مختلف گپا موگه. مو امزو خاطر موگی که اگر شمو امو خاندان را کاونټیبل مونین، خو ټیک ده، امزو رایی کن، بلده امزو هی رایی کن. اگر نه موگین شمو اونا اکاونټیبل نیه، اونا مسائل از خود خو دره. وقت خاندان شناختی کارت نداشته شه، مسئله وسترن یونین موشه که بچه از بیرون پیسه بلده ازو رایی مونه، او دیگر رقم رایی نمیتنه. باید شناختی کارت تو داشته شی. اگر شناختی کارت نداره، از کجا رایی کنه؟ خو ای مسئله. دویمی مسئله که وقتی بلده حواله‌دار مایه، بعضی حواله‌دارا که پیسه را حواله مونه، ما تمام شی نموگم، بعض شی موگم، او خو تا 11 بجه بالکل موبایل بند استه. از 11 بجه بعد تو که کال مونی، 12 بجه، او 11 بجه اگر واز کنه، 12 بجه کال سور بال مونه، 1 بجه تور جواب میده، موگه تو ده کجایی؟ ده بروری که مری‌آباد. تو اگر بگی مری‌آباد، موگه خو مری‌آباد این شمو، خو ای تر کو بیگا که استه شمو کال کنین، بس لمبر حواله شی ملاو موشه. تا بیگار موشه، موگه از 2 تا، از 2:30 تا 6، تا 4 که استه دکان بنده. بس از 6 بجه خو موگه موبایل اکته بنده. یعنی مسائل بسیار کلو استه. بس ای خاندان که آلریډی د زیر فشار استه، ای دانه دانه پیسه را چی رقم جمع کنه از اونا؟ یک نفر 5000 روپیه رایی نه، یعنی شمو لیست مینگرین، انشالله اور اپلود مونی، بلده شمو توخ کن دانه دانه و نام خو باید پیدا کنی. مو امزی خاطر اینی اکاونټیبیلیټی را جور نی که ازی پیش کیسا بسیار مختلف بوده. او نفریا که بلده شی 5 لک ضرورت بوده، اونا 15 لک روپیه جمع شده بله شی، باز اونا خوش نیه. و ازی خاطر که مو نمبر از خود امزو خاندان داده، چرا که مردم اعتبار نموکد، آلی اعتبار مون استه استه بخیره. و دیگه چاره نیه که شمو بله یگو نفر اعتبار کین تا که امی نفر پیش شمو اکاونټیبل باشه، چرا که حق غریب استه و او انسانا که بلده ازی دنیا فکر نمونه، او بلده آخرت خو فکر مونه. پس او معامله ازی دنیا را هیچ وقت قنجغه از خود خو نموبره که ما میرم امی رقم کنم، پیسه مردم بخورم. او آدمایی که فراډی استه، بی ایمان استه، اور اگر تو د امام باره هم بیشنی، همونجا هم فراډ مونه. و او آدمایی که فراډ یاد نداره، امانت مردم را دانه دانه در شی میرسنده، اور اگر تو منه شرابخانه هم بیشنی، او امو حق خو را ادا مونه. مطلب ازی گپ اینمیه که شمو باید که اعتبار کنین، اعتبار خو پخته کن و اعتبار شمو اینمی رقم پخته موشه که وقتی دانه دانه پیسه شمو درج شونه و هر کس باید درج شونه. ای نه که مطلب ما بگم بعضی مردم بسیار، بعض نه، بسیار مردم موگه یار نام از مو نیه. ایم خوب گپه، موگه نیکی کر دریا میں ڈال. تا او حد صحیحه. امو که موگه، مو موگه نیکی کر دریا میں ڈال، شمو نام خو درج نمونین. باز ازی پیش که هر چی کیس شده شه، باین پرسان کن که حالت ازونا چی شده. یعنی امروز هم تو بور پرسان کنین، اگر شمو بورین راشن اونا ره بدین، اونا راشن می‌گیره شمو. اگر شمو تلفن کن بله ازونا بگین مو شمو کمک دکار درین، موگه کمک لازم درین. حالانکه اگر 15-20 لک روپیه هم بلده شی هم دشه، مگر اونا کمک باز می‌خوایه. و ای برادرا که د شکل راشن مردم را کمک مونه، همیشه بلده مردم راشن رایی مونه، خصوصا غریب، نادار، مسکین، یتیم یا بیوه باشه، بلده ازونا راشن رایی نه، کار خوب استه. مختلف ارگنایزیشن د امی بخش کار هم مونه، لیکن اصل گپ امو ریزلت استه که ریزلت آیا امی که شمو راشن میدین یا کمک مونین، اینا ریزلت میده یا نمیده؟ بلده ازو یک چیز لازم استه، باید که مو بفهمی، تمام برادرا باید که بفهمه. او ایه که سپورت بسیار خوب چیزه، سپورت کنین، حتما سپورت کنین، مگر اگر شمو ریزلت می‌خواین، پرفارمنس می‌خواین، بلده ازو باید که چیلنج باید که بیلین. اگر چیلنج نیشتین، فقط امو راشن را ماهانه در از خاندان غریب رساندین، چیلنج نبود، اونا ای رقم آموخته موشه که بھئی راشن از مو تیار استه، باز مو دیگه ضرورت کار نداره، یعنی بلده ازونا چیلنج اشته نشده. و حالت امروزنه جامعه از مو را مینگرنین که د کجا استه و بیروزگاری که مابین از جامعه که مو توخ مونی، 100 فیصد بیروزگاریه. بچا کار نمونه که تو بوری خانه یگو غریب که دادای بچه شم چی کار مونه؟ موگه کار نمونه، او یک هفته رفت درزی کار کد، باز از اونجی بور شده رفت د پیش از موچی والا شیشت، دل شی نخواسته، باز ایلانی د شادی هال رفته، اونجا هم دل شی نمی‌خواه. اینتر یعنی وجه شی چیه؟ وجه شی اینیه که بعضی خانه ها را که مردم راشن میده، ذاتی طور پر راشن میده، یعنی کوآرڈینیشن منه ازی اداره نیه، کس از دیگه خبر نداره. یک خاندان از چار چار جای راشن موبره، چار جای راشن موبره و اکثر ازی ره که راشن شی می‌گیره، آرد شی سودا نه، روغو شی سودا نه، د دیگر جای، چرا که او دیگر راشن شی پوره شده نه، او سودا مونه. بس یعنی بدنظمی که مابین معاشره از مو استه. اگر شمو که امی قدر کمک که ماشاءالله ای برادرا که مونه، ذاتی طور پر ارگنایزیشن ها را میده، هر کس را میده، لیکن یک لایحه عمل، یک استراتژی نیه منه ازونا، یک کوآرڈینیشن نیه، کس از دیگه خبر نداره. بس هر کس ذاتی طور پر اموتر نفریای هسته که به ذات خود خو 80-80 خانه را نان میده. بسیار کار خیر استه. ای کار خیر را مو می‌خوای که د عمل صالح تبدیل شونه، بال بوره، عمل صالح جور شونه، نه که طرف سیئه بوره، یعنی کار بد. اگر شمو ریزلت امزی کمک خو اگر می‌خواین توخ کنین، یعنی معاشره خو را، یعنی آینه دیگه اوش کن شمو. بیروزگاری د کجا رسیده؟ چرا مردم بلده راشن، یعنی توخ نی پیش امام باره عراقی که اینا راشن میده، لاین لگیده، مگر ریزلت نمیده. از ای خاطر که اینا فقط سپورت شده، چیلنج بلده ازونا اشته نشده. چیلنج بیله باید که چیلنج، ما ایر نموگم که یار شمو بس بگین که یعنی راشن را بگیرین، باز یعنی کار کنفرم کنین که اگر نکد باز مو دیگه شمو راشن نه. گو تو سپورت بلده از خودون ازونا ایتر سپورت کده، ای رقم چیلنج بیلین که یک خو اینا ای رقم فیل نکنه که بھئی مو کمک مخوریم. دویم باز اینا د کار آموخته شونه، آبرسی آموخته شونه، بچای ازونا کاریگر جور شونه، آسته آسته کار کنه، تاکه اگر اونا آموخته ازی راشن شد، باز اونا کم کم کار موکد، کار ایله مونه. و نتیجه شی مو مینگرنی د ماحول خو ره که ماحول از مو چی رقم استه. لهذا مو از مردم گزارش امی ره مونی که ٹھیک، شمو کمک مونین، باید که ریزلت کمک شمو معلوم شونه، حق د حقدار برسه. ما موگم امروز منه جامعه از مو او رقم خانواده هم استه که به خدا سفید پوش پیش نمایه، نمایه که منه میڈیا بایه. و چر منه میڈیا بایه؟ مو هم که اگو دنه ره مجبور موشی ویڈیو جور نی، به خدا مجبور موشی، نه که مو خوش نی عزت نفس اگو نفر را او را د پیش مردم پیش کنی. چر مو ای کار مونی؟ اون مردم تا قد چیم خو بینگرنه، تا که ندیده نمونه. یعنی شمو اینی ره دیدین، چطور کمک ماد بلده شی؟ از ای خاطر که بروسه از مابین از مو بالکل ختم شده، کس بروسه ننه. حتی که یک دنه بچه او رقم هم بوده، گفته اگو نفر که استه، ما بلده داده تلفن مونم، نمبر خو بال نمونه. ما گفتم ما لالی، ما لیست جور نم درو، اگر نمشه تو پیسه بلده از ما رایی کو، ما نام تو نمشته نم، بس امی لیست تو نام خو چک کو، ما آخر شی ویډیو هم جور نم. او صاف مره گفت که بھئی ما بله از خود خو اعتبار نمونم. گپ از اون د جای خو بالکل صحیح استه. و ازی خاطر که مردما فراډ کده، اونا که فراډیا بوده، فراډ کده. مردم بی ایمان وجود دره، بالکل وجود دره، ازو کس انکار نمونه. ما خود خو نموگم که ما ایماندار آدم استم، اینی رقم استم، مگر ما فضل خدا امی ره موگم که بھئی حق مردم را اگر 1 روپیه شی هم تو بخوری، اگر تو آخرت خو سوچ مونی، با خدا او 1 روپیه د شکل 1 لک روپیه عذاب بلده تو جور موشه. ای امانت غریب استه، پیسه از تو نیه، امانت یک نادار استه، باید خو ره د جای خو برسه. و کوشش از مو هم امیه که اعتصاب شروع کده، مطلب شی امیه که هر جای باید که آدم اکاونټیبل باشه. یعنی هر نفر امده از مو پرسان میتنه که چند جمع شده بلده ازنا. حال شمو خبر بودین چند جمع شده بلده ازنا؟ کی موگه؟ اگر هر کس برای از خود کمک کنه، اگو دنه لیست جور نکنین، باز مو او ره بیلی که تا حالا که اوتر ویډیو هم بوده که 5 سال بعد او ره مردما شیر کده. مردم خو امزو والا که صبح بال موشه توخ نه، اگو دنه ویډیو که توخ کده شه یا شیر کده شه، فوراً او ره شیر مونه. آیا او توخ نه ډیټ ازو ره که ډیټ ازو از کدام کونه تاریخ بوده او نه، او ره شیر مونه دیگه. بس مردم تلفن کدو ره شروع نه که بھئی کمک د کار، شمو کمک رایی کنه، حالانکه او 5 سال پیش بوده. ایتر کیسا هم آمده که ما ازو بعد بله ازنا تلفن کدوم که لالای چطور استه، طبیعت شی چطور استه؟ باز او دختر شی بال کده، گفته او لالای او فوت کده. ما گفتم ای خو ویډیو ازی تازه درو شیر موشه، مردم کمک رایی دره، بلده شمو کمک نمده؟ موگه نه، بلده ازمو کمک نمده. حالانکه امی لمبر بله شی درج بوده، گفت کمک نمده. اینی تر واقعه هم شده و د تسلسل شده رایی. مردما بس اید ننه، اید استاپ پوینټ هیچ بالکل هیچ نیه که مطلب بوگه بس مره اینی قس بس. اگر اونا که 5 لک ضرورت شی بوده شه که بلده ازنا شمو چیم کورکی رایی کدین، هر کس 10,000 یک، 20,000 یک، 30,000 یک، شمو خبر ندارین که ما چند کمک کنم. شمو خیال نین ما کم کمک کدم، امی د جای خو برسه. مگر تا که او ره د پرچی درج نکدین، اینمی تر شده موره و یک کیس هم د نتیجه خو نمیرسه، یک کیس هم نمیرسه د نتیجه. پس باید که مو سوچ کنیم ای گپ ره. اگر مو هر رقم سپورټ مونی، کمک میرسنی، باید که ریزلټ مو بخوای. اگر یک آدم ناجور استه، مو بله ناجوری ازو باید که فوکس کنی که چند خرچه مایه، چه رقم مایه. یک بلوک مشکلات استه مابین ازی. یک خاندان که او شناختی کارت نداره، او هم آلی رایی موشه، موگه مو بوری د کراچی، اینجی علاج نموشه، کراچی بوری. خو تو که استه زبان بلد نی، تو جای ره بلد نی، تو جگه ره بلد نی، تو قد کی موری آلی؟ اول خو تو بی سهارا یی، سهارا نداری. تو مری آباد خبر نداری، تو د او شار کلان، شار کراچی بوری، او چی رقم علاج موشه؟ اونجا خو مردم پیسه تو موخوره، نمیتنی. دیگه باوجود ازو مردم بلده ازو که استه پیسه رایی کده موره، مگر ازو ریزلټ ازو خبر نموشه. مو امی ره موگی که به لحاظ خدا مو مجبور شده نمبر ازو فیملی ره که میدی، چرا که مردم اعتبار نمونه و بعضا که اعتبار شی آل پخته شده، بله از مو اعتبار دره، خانه شی آباد که امی قس اعتبار مونه بله از مو. کار از مو امیه، شمو مو ره اکاونټیبل گفته قد از مو کمک کن، مدد کن، تا که مو امی هر غریب خو ره مدد شی کنی، کمک شی کنین. او د امی شکل موشه که ډایرکټ پیسه ره باید که بلده ازنا رایی نکنی. او ره ازی خاطر موگم که مو مختلف کیسا ره اوشنی که اول او خاندان ره، بی سهارا ره کس پرسان نموکد. ما یک فیملی ره نموگم، ازی پیش مو هر چند دنه ره کده، 20، 30 دنه، 40 دنه، خاندان امیتر مدد شده، مگر نتیجه ازو گرفته نشده. مو اکاونټبیلیټی مطلب شی امیه که مو نتیجه بگیری. اول خو امو رقم را باید متعین کنی که اینی قس باید که باشه. اگر نه، الان اگر بیدی امی 20 لک روپیه تا یک ماه دیگر 40، 50 لک روپیه موشه. اگر شمو راضین خو پیسه ریی کده بورین، بس دیگر پرموشت کین که دیگه غریب کمک شونه. این چند دنه کیسای دیگر که مو جور کدین، بورین پرسان کین چند جمع شده پیش شمو. حالانکه اونام مریضا داشت از خود، اونام غریب بوده. بورین پرسان کین چند جمع شده پیش شمو. ما شمو ره موگم که بلده صغرا 5 ساله دختر که مریضه، بلده ازو 1,70,000 روپیه جمع شده. ویډیو شی ازی پیش بوده. وجه شی امیه که شمو ډایرکټ پیسه را بلده ازونا رایی مونین و اونا ره که موگی نمشته کو، ما 100 فیصد موگم امیالا منی ازو رقم نامه استه که نمشته نشده. نوټ کین نام خو. اگر شمو پیسه ره بلده از مو رایی کدین، امو لیست توخ کین، نام خو پیدا کین. بعض مردما موگه که بھئی نام از مو نمشته نکین، مو نمیخوای که نام از مو بایه. ٹھیک ہے، شمو خانه شمو آباد، میگین نام مو نه، لیکن فرضی نام بگین، باید که نام شمو درج شونه. اوس خاطر ازی نه که مطلب شمو شو کنین که بھئی مو اینی کار مونی، اینی کار کدی، کمک کدی. نه، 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 ای کار شو نیه. ای نیت را خدا میدانه، نیت خدا میدانه. هر کس که نیت شی خوبه، او خدا خبر داره. اگر دل آدم منافقت باشه، به خدا ای قدر اپرچونیټی منی ازی سوشل میډیا، د منی ازی کارا استه که اگر نیت بد داشته باشه آدم، ای ټایم جایدادا جور نه بلده خو، ای ټایم خدا خو چی چی کارا کنه، اگر نیت ازو بد باشه. اگر نیت شی صاف باشه و او زندگی بلده ازی دنیا نکنه که بھئی دنیای مټیریلیسټ که مادی جور شده، مو اصل دنیا امی ره خیال نی که هر چیز دمی دنیا که معلوم شمو مویه، حالانکه د ای کار چار آنه فایده از مو نیه. مگر اگر بفامه آدم، او انسان که آخرت دوست باشه، کروڑا روپیه فایده است منی شی. او فایده که شمو ره معلوم نموشه. مردم خو طریقه میره موگه که بھئی بچه پیش گاڑی استه، بنگله دره، سوټ دره، تنخواه دره، بانک بیلنس دره، اینی ترقیه. حال ترقی خو معیار شی اونو جور شده نه که تو هر چیز داشته شی، مو معلوم شونه، بس مردم موگه تو ترقی کده. یک مردم بایه از مو توخ کنه، موگه ای خو مو کونه آدم تا بالم زی بور نشده، یا ترقی شی نکده، چی رقم آدم است، فل اینی رقم اونو رقمه. لیکن ترقی د اونجی نیه. ترقی د ذهن تویه، ترقی د دل تویه. هر وقت که دل تو مطمئن شونه، تو بفامی ای دنیا را که خدا تو را بلده امتحان رایی کده و ای دنیا یک استیج استه و تو استه اکټر و تمام مردم اکټر استه. اکټ مونه، ریزلټ تو ره د آخرت ملاو موشه. پس تو توقع ای ره نکو تو بنگله ملاو موشه، گاڑی تو ره ملاو شونه، بانک بیلنس تو جور شونه. اما ضمیر تو اگر مطمئن استه، قلب تو اگر خوش استه، پس تو حاجت ازی مال دنیا ره ندره. دیگه مو یک جهان تشکر مونی ازو برادرا که قد ازی خاندان کمک کده و ای خاندان کمک شده و از فضل خدا تنظیم که استه اینا را، بچای شی را تعلیم میده و ای دادای را که استه خود شی را دمونجی کار میده که امی بایه کار کنه، امی فامیل خو را بچلانه، سرپرستی ازی فامیل خو را کنه، باز امی اولادهای خو نگاه کنه، بلده شی یک سرپناهی انشاءالله تا بیگاه را پیدا موشه. دیگه کمک خو بلده ازی خاندان که استه شمو فی الحال بند کنین. ای خاندان کمک شده. دیگه هر کس که پیسه رایی نه، اونا بند کنه، رایی نکنه. اگر شمو میخواین که کمک کنین غریبا را، ای جذبه قایم بیلین، یک روز کار نیه. اگر میخواین دیگه غریبا، دیگه سفید پوشا یا یک بلوک اوتر کیسا استه که بله میډیا نمایه، مگر پس پشته مو کمک شی کده رایی، امو نفریا، امو دوستا، امو رفیقا که بله از مو باور دره، بدون کدام جیجک پیسه بس بلده از مو رایی مونه، مو برده میرسنی د خانه شی. حاجت ویډیو ریز ندره که مو ویډیو جور کنی، پروف جور کنی که مردم نشو بدی که بھئی مو اینی کار مونی. نه، ای کار تمام به رضای خدا استه. دیگه کمایی اینٹینجیبل کمایی منه ازی، او کمایی استه که هم د ای دنیا کار مایه، هم د آخرت کار مایه. منه ازی پیسه نیه ای رقم، منه ازی او دولته که تو قلب تو سکون موشه، سکون ملاو موشه، ذهن تو سکون ملاو موشه. دیگه تو مطمئن استه از ای کمک مردم که به ای دعای مردم قنجغه تیه، مردم تور دعا میده. دیگه کمایی انسان چی شده می‌تنه د ای دنیا که امی حقوق العباد را انجام بده و دعای مردم را بیگره و کمک مردم را کنه. از ای زیاد کمایی دیگه چی شده می‌تنه؟ کمایی نیه دیگه ازی. مطلب ازی بلڈنگ نیه، مطلب ازی آخرت استه. دیگه مو باز یک جهان دیگم تشکر، یک دفعه دیگم تشکری مونی از او برادرا که کمک شده و میسج کده. بعضی گپا که استه بله سوشل میڈیا گفته نموشه، مگر مو مینگرنی که بله ازیم دو گروپ جور شده، بعض که استه بله بعضی گپا تنقید مونه که ای کار چرا نموشه، شمو چرا ایتر کار نمونین که مورین پیسه را فالتو خرج مونین، که ایتر مونین، اوتر مونین. تمام گپای خو موگه، هر کس گپ خو موگه، لیکن کمک کدنی والا کمک مونه. اونا که پرو اکٹیو استه کار پیشتر انجام میده، د قصه اگو اکشن نمیشه که اگو اکشن شونه، اگو حادثه شونه، از ما بورم بلده ازو که استه ری‌اکٹ کنم، نمونه ایتر. لهذا اینی سیمنه برنامه اکاؤنٹیبیلیٹی بود که مو بلده شمو پیش کدی که ای دنیای دو روزه استه، مو موری، مگر یک الزام د پای آدم باید که نشونه که مردم بگه پیسه مردم تو خورده، فنڈ خورده شده، اینی تر شده. هر کس که گفتنیه ثبوت شی پیش کنه، بوگه که اینی قس پیسه ما دادم، بلده میچی ٹی وی اینی قس پیسه رایی کدم، او پیسه از مر درش نکده، پیسه از مر خورده. ویڈیو جور کنه باقاعده، باید از مو پرسان کنه که کجا کده پیسه ر تو، خصوصا تو محمد حسین چاگر، پیسه ر کجا کده؟ ما بلده ته رایی کدم 20,000 روپیه، تو چر درج نکده؟ پرسان کنی ره. و ازی خاطر که مطمئن شونه آدما. ای خو بله مرگ خو یک سیکنڈ اعتبار نیه، یک سانس که ما بیگرم و یکی بور شونه، دیگه واپس ما کش نتنم او سانس، بس ما رفتم دیگه. بله مرگ اعتبار نیه. بس او که حق مردم خورده شه، بله شی الزام باشه، قد ازی الزام که استه بمره، بس او سوال بله شی خلق موشه، سوال بله شی مومنه، مو رقم جواب شی ملاو نموشه. لیکن مو زنده، از مو باید باین پرسان کیم که پیسای مردم که بلده شمو خصوصا که امده، او د کجا شده. مو حاضر استه، مو همیشه د خدمت مردم حاضر استه و اینمی رقمی سلسله را جاری میری، کوشش نی ایر مزید خوبتر کنی. ای چند برنامه که ما جور کده، کوشش ازمو اینمی بوده که خوبتر شده بوره. امور که شمو ڈائریکٹ کمک نین، ڈائریکٹ کمک نکین، امور توسط از مو کمک کنین، بازم بیل شی از مو بخواین. مو اکاؤنٹیبل استه یک یک روپیه شمو را. اگر نام هر کس درج نبود، باین پرسان کین، جاگه از مو ر بگین. اگر بلده ازونا رایی کدین، از نام خو اینی شی پیدا کین، به شرط که بس باید پرسان کنین که پیسه شمو رسیده یا نرسیده. اگر نرسیده، او پیسه شمو ر کی خورده؟ او حق غریب استه، حق نادار استه، حق یتیم استه، حق ازو بیوه شهید استه. اور باید که کس نخوره. چاہے غریب فیملی مگر بلده شی زیاد پیسه بایه، از حق شی زیاد ملاو شونه، سمجھو اوم ناانصافیه. باید که ناانصافی نشونه. کنکلوژن باید که شونه، مقصد باید که حاصل شونه. دیگه یک جهان تشکر از شمو. باز بخیر د خدمت شما حاضر میشی. خدا حافظ.